الجليب ما شاء الله حياة بيها طبيعية، والسوق ماله عامر، والناس هاي صار لها فترة قاعدين بيها مستقرين وماكو بيها اي شيء، الحمد لله والشكر. اطفال زوجين 1000 وربع يابا، زوجين هذا وهذا 1000 وربع. والله الحمد لله زين، والاسواق فتحت والامور شوية تعدلت. نشكر مكافحة الارهاب، حررونا من دواعش. اكو كثير عوائل رجعت على قوقجلي من المخيم، من حي النور وما حي النور، رجعوا هنا. الحركة بدات بقوقجلي تنشط فترة بعد فتره، تنشط الحركة والسوق قام يشتغل، الحياة تشتغل. واحنا كنا متعاونين ويا جيش العراق ورجعنا على احضان الوطن.